السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في هذا التمرين الجديد اللي هو يتعلق بمستوى الثالثة إعدادي. Pour la troisième année collège, on a l'exercice numéro 5, le théorème de Thalès. Alors, هذا l'exercice شنو كيقول؟ كيقول لك ABC un triangle. Voilà, ABC c'est un triangle. E un point du segment AB. E تنتمي للقطعة AB. Et F un point du segment AC. و F تنتمي للقطعة AC. Tel que AE est égal à 2 tiers AB et CF est égal à 1 tiers de AC. Voilà, اللي باينه هنا AE égal à 2 tiers ديال AB. ها هي E. إلا جينا نشوفوا هاد المسافة من هنا 1 2 3 يعني هي في لي 2 tiers ديال المسافة ديال AB. وكذلك CF من C حتى ل F كتريبريزونتي لو 1 tiers ديال المسافة ديال AC. من هنا لهنا سي لو 1 tiers ديال هاد المسافة هادي. Alors السؤال تيقول montrer que la droite EF est parallèle à la droite BC. خصنا نبينو بأن لا droite EF اللي هي هادي elle est parallèle لهاد لا droite هادي اللي هي BC. مزيان. دونك هنا une fois تيقولوا لنا نبينو le parallélisme entre deux droites automatiquement خصنا نفكرو في le théorème réciproque de Thalès. لحقاش عندنا في لو تيوريم كاين عندنا لو تيوريم ديريكت ديال تاليس. هذاك الديريكت كنحسبوا به المسافات كيعطيك مسافات هذا وتيقول حسب لي واحد المسافه هذاك تنستعملوا التيوريم ديريكت دو تاليس. هنا غادي نستعملوا لو تيوريم ريسيبروك ديال تاليس باش نبينوا بان هاد لا دغوات هادي او اف الي باراليل لهاد لا دغوات هادي. وباش نستعملوا لو تيوريم ريسيبروك خصنا نحطوا لي كونديسيون ديالو. دونك غادي نقولوا لا ريبونس ديالنا on a le point E, un point du segment AB, et F, un point du segment, le segment AC, où on a bien sûr les points A, F, C ou A, E, B sont alignés. C'est-à-dire, ils appartiennent à une même droite. وفي لو ميم اوردر يعني مشينا من A لعند الاف لعند سي ومن A لعند الاو لعند بي. دونك حتى هي كنقولوها اي لي بوين A F C et les points الاخرين A E B sont alignés dans le même ordre. Voilà, sont alignés dans le même ordre. Alors تيبقى لينا نشوفوا واحد لي دو بروبورسيون. إلا لقيناهم متساويين cela veut dire بأن هذا المستقيم كيوازي هذا. لقيناهم متساويين cela veut dire بأن هذا المستقيم لا يوازي هذا المستقيم هذا. مثلا لا بروبورسيون الأولى غنبداو بها مثلا دائما تنبداو من النقطة ديال الالتقاء ديال لي دو دغوات. عندنا هاد لا دغوات مع هاد لا دغوات il se coupe في هاد لو بوان هذا اللي هو A. منو كنطلقوا باش نديرو لي بروبورسيون بالنسبة للتيوريم دو تاليس. إذا واش غادي نقولو المسافة الكبيرة مثلا على الصغيرة أو الصغيرة على الكبيرة غير خصنا نمشيو بلو ميم نفس لوردر. دونك غادي نقولو A B sur A E المسافة الكبيرة على المسافة الصغيرة est égal. دونك عندنا A B sur A E أكو est égal. ألوغ كنشوفو هنا عطاونا A E هي 2 tiers de A B. tu vois. وهنا عندنا الA E وهنا عندنا الA B. دونك هنا إلا درنا الA B الفوق والA B التحت غادي يمكن لينا نسامبليفيو وغادي نخرجو في واحد العدد. دونك غادي نقولو A B خليو الA B ديالنا كما هي والA E ديالنا كنلقاوها هي 2 tiers de A B. هاد الكتابة يمكننا نكتبوها بهاد الطريقة A B. هنا 2 tiers A B يمكننا نكتبوها هي 2 A B le tout sur 3 qui est égal. وهنا كيف كتعرفوا غادي نضربو في l'inverse ديال هاد الدينوميناتور. غادي نديرو A B multiplié par l'inverse ديال هنا c'est-à-dire qu'on multiplie 3 sur 2 AB. ضربنا في l'inverse. d'accord. هنا on peut simplifier avec AB. غادي تعطينا est égal à 3 demi. دونك حنا لقينا A B sur A E est égal à 3 demi. غادي نشوفو عاوتاني لوطخ بروبورسيون
AC sur AF. المسافة الكبيرة على المسافة الصغيرة. AC sur AF est égal. Alors, عندنا la AC وعندنا AF. دونك تيمكن لينا نخليو لهاد AC كما هي، وهاد AF on va l'exprimer en fonction de AC. Alors il est لاحظتي هنايا AF من هنا لهنا à quoi est égal؟ est égal à AC moins CF. يعني هاد المسافة من هنا لهنا نحيدو من هاد المسافة غادي تعطينا AF. دونك غادي نقولو هي AC moins CF ناقص هاد المسافة حتى لهنا لهنا نحيدو من هاد المسافة غتعطينا المسافة AF. دونك moins CF qui est égal AC sur AC. وهاد CF عطاوها لنا هنا، لاحظ معايا هنا CF عطاونا 1 tiers de AC. 1 tiers de AC. Alors là غادي نحاولو rendre au même dénominateur ici. لاحظ معايا شنو غادي نديرو هنا. عندنا الAC ديالنا ها هي، وهنا pour rendre au même dénominateur هنا اش غادي نديرو 3AC sur 3 moins bien sûr 1 tiers AC هي AC sur 3 qui est égal AC هنا 3AC moins AC هي جوج AC sur 3. Alors là on peut qu'est-ce qu'on va faire؟ غادي نضربو par l'inverse. غنسدو AC ونضربوها par l'inverse ديال هادشي هذا. C'est-à-dire est égal غناخدو الAC ديالنا ونضربوها في l'inverse, c'est-à-dire 3 sur 2 AC اللي هي يمكن لينا نكتبوها هكا 3 AC sur 2 AC. Alors on simplifie هادي مع هادي اش كنلقاو est égal à 3 sur 2. Donc l'astuce هنا غير exprimer en fonction de AC باش نسامبليفيو. Alors هنا كنلقاو AB sur AE est égal à 3 demi وكنلقاو AC sur AF est égal à 3 demi. Donc les deux proportions sont égaux. Alors غادي نقولو on a la proportion الأولى اللي هي AB sur AE est égale à la proportion الثانية اللي هي AC sur AF. Donc, selon le théorème réciproque de Thalès, donc, selon le théorème réciproque de Thalès, les deux droites, donc selon le théorème de Thalès, les deux droites reconnus parallèles. Les deux droites EF et BC sont parallèles. Voilà. Alors là, j'espère que vous avez bien compris l'exercice. واخيرا ننهي هاد لا فيديو. غادي نعطيكم ان اكزرسيس اللي غادي تحاولوا تفكروا فيه بوغ لا فيديو بروشين ان شاء الله، وغادي نشوفوا لا سوليسيون ديالو. هذا سي ليكزرسيس نيميرو 6. هنا اش يقولوا في هاد ليكزرسيس؟ دون لا فيغور سي كونتر، يعني هاد لا فيغور هادي اون ا لا droite BM qui est parallèle à la droite AC. La droite BM, à la droite هادي, elle est parallèle à la droite AC. Et aussi la droite AB est parallèle à la droite NC. La droite هادي AB, elle est parallèle à la droite NC. Et les points OMAN et OBC sont alignés. يعني هادوك les points راهما alignés. Alors montrez que OA au carré est égal à OM que multiplie ON. Alors حاولوا تفكروا في هذا الاكزرسيس وان شاء الله في لا فيديو بروشين غادي نشوفوا لا سوليسيون ديالو. واخيرا شكرا على انتباهكم والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.